اي ادا ڪهڙو حال اٿئي؟ خير خير، پنهنجو وڃي ڪم ڪر بابا، خير لڳو پيو. اڙي ادا هي رڪشو هلائڻ ڀلجي ويندئي قسم سان. توکي تنهنجي لاء اهڙي ڊيوٽي ڳولي آيو آهيان، ماري چاچي جو پٽ کولي پيو دڪان. نه با نه، پهرين به تو مون سان ڦڏائي ڪئي هئي، هينئر رڪشو منهنجي لاء صحيح آهي. نه ته ٻيو ڪو ڳوليان. اهڙي ڳالهه ڪونهي ٻيو. نه نه نه، ٻڌايو ٻڌايو ٻڌايو. ها؟ ٻڌايو ٻڌايو. نه ٻيو ٿو ڳولي وٺان، اهڙي ڳالهه ئي ڪونهي. ٻڌايو هلي، ڪٿي ٿا ٻڌايو؟ نه نه، توکي هل ڇانء ۾ ته اس ۾ بيٺو آهين. هل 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 اس ۾. ائين نه ته رڪشي کان به وڃان. نه نه، رڪشي ۾ توکي اهڙو ڪم پيو ٻڌايان. هتي ويهه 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 ويهه. واه واه واه. ماري چاچي جو پٽ دڪان کولي پيو ضد بازي ۾. هيڏانهن هڪڙي بدمعاش کولي آ دڪان، کير دهين جي دڪان کولي آ. ڊيري کولي آ. ها، اتي وٺڻ ويو اهو کير. ها. هن سان وڙهي پيو. هاڻي ماري چاچي جو پٽ چئي ٿو ڪي سامهون ئي دڪان ٿو کوليان. منهنجي چاچي جو پٽ الله جو شڪر آ چڱو ٺيڪ ٺاڪ امير ماڻهو آ، ان جا پنهنجا واڙا آهن، پنهنجي گهر جو کير اتي وڪڻندو، چئي ٿو هن کي فيل ڪندس. مون وري هن کي ٻڌايو، مون چيو هڪڙو ماڻهو توکي اهڙو ڏيندو سائين، اهڙو ڏيندو سائين، ڪم وارو ماڻهو، ڪم وارو ماڻهو، ڪم وارو ماڻهو ڏيندو سائين اهڙو ڪي تون خوش ٿي وڃين. هاڻي تنهنجي ڊيوٽي خبر اٿئي ڇا آهي؟ ڇا آهي؟ توکي ڪم ڪرڻو آ، 30,000 رپيا پگهار اٿئي. 30,000؟ پوء رڪشي هلائڻ جي ضرورت ئي ڪونهي. ۽ اڌ ڪلو کير صبح، اڌ ڪلو شام، ٿورو جيترو کاء. توکي تنهنجو ڪم اهو آ، تنهنجو ڪم اهو آ، خالي هن بدمعاش جي دڪان تي شٽر تي هٿ رکي صبح پنجين بجي بيهي رهڻو اٿئي. صبح جو پنجين بجي؟ ها، جيڪو به گراهڪ اچي نه، چوندئي سالي ڪا دودھ صحيح نهين هي. حرامي پاني ملاتا هي وو سامني والي ڪا بلڪل پيور دودھ هي ادھر جائو توکي اهو چوڻو آهي. ائين سائين مارائڻ وارو به ڪم ڪرين ادا پهرين به تو ڦڏائي ڪرائي آ معنيٰ هن جي دڪان تي هٿ رکي معنيٰ چوان سالي ڪا دودھ خراب هي ادھر آ جائو ادھر آ جائو دماغ خراب ٿي صحيح صحيح. ۽ هو دڪان بند ڪري نه دڪان بند ڪري ايلسيون وجهي چٺي اتي رکي ڇڏڻي ته سالي ڪل ڪيا تو ني ڪيا. آج جو ڪر لي گا مين ني ايلفي ڊالي هي جو ڪرنا هي ڪر لي. هي تون ته ڦڏائي وارو ڪم پيو ڪرائين. اتي وڃي بس اهو چوڻو اٿئي. وري ايلفيون هڻان هن جي دڪان ۾ تالن ۾ هڪڙي ڏينهن معنيٰ چوان ڀئي ادھر آ جائو ادھر آ جائو سالي ڪا دودھ خراب هي ادھر آ جائو سامني تون ته مارائڻ وارا ڪم پيو وري ٻئي ڏينهن مون کي مارائي منهنجي منهن ۾ چٺي وجهي مائٽن ۾ ماڻن. اڙي تال آيو آ پهرين تو ڦڏائي ڪرائي ان کان منهنجو رڪشو سٺي ڊيوٽي ڏئي رڪشو رڪشو ڀلجي ويندو. هل بابا هل سٺي ڊيوٽي ٿو ڪرائي.